السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في هذه السيري دي فيديو ديستيني aux utilisateurs de Sage. Gestion commerciale, Sage comptabilité, Sage PERH. في هذه السيري دي فيديو ان شاء الله باذن الله, on va traiter 4 points. Le premier point, on va apprendre à installer et mettre en place un logiciel Sage. Le deuxième point, on va apprendre à paramétrer et personnaliser un logiciel Sage. Troisième point, on va apprendre à exploiter et manipuler un logiciel Sage. Le quatrième point, on va traiter ensemble les problèmes liés avec l'exploitation de Sage. On va traiter le traitement. غادي نعطيو الحلول لهاد لي بروبليم. فهاد لا فيديو دوجوردي غادي نشوفو سكون ابل لي سوش انيميروتاسيون. دونك غادي نشوفو كومون بارامتري لي نيميرو ديال كو سوا لي دوكيمون دو فونت اولا لي دوكيمون داشا. دونك لا بليبار لي سوسيتي كيبغيو يبداو مثلا لي دوفي بواحد نيميرو بواحد لا ريفيرونس, مثلا كاين لي كيبدا بالدي او دوفي باغ اكزومبل 0001. Donc, par exemple, les factures FA0001, ainsi de suite, le contour. Les bons de commande, la même chose pour les bons de commande, la même chose pour les bons de livraison, d'autres documents de vente et à achat. D'accord? Donc, Radin Soufou, fait la vidéo, l'istimel, dial tarqim, dial les documents de vente et à achat, fait deux niveaux. Donc, Radin Soufou, il y a l'utilisation dialo, Radin Soufou, l'utilisation standard. يعني نابورت كي يعني كيستعمل هاد يعني هاد النيميروتاسيون, وغنشوفو النيفو نيميرو 2. داكوغ, هنا غادي ندير واحد ليكسبليكاسيون وغادي نشوفو حيت نوصلو النيفو 2 كومون اكسبلواتي يعني لا نيميروتاسيون ديال سيج اون فيت ديال سيج جيستيون كوميرسيال. دونك لا نيميروتاسيون سي تري سامبل. هنا حلينا لو فيشي déjà les redemnés les vidéos précédentes, adimchi fichier, ensuite paramètres société, adimchi le document, c'est très simple. Donc document, on a la rubrique numérotation, la rubrique numérotation, adimchi le ajouter, donc document de vente, si l'angle document de vente, il s'applique à le document d'achat ainsi de suite. Et là il se fait de préciser de sélectionner le document livré dans le redemoiselle. Donc, dire document de vente, ça veut dire quoi? Ça veut dire livré dans le redemoiselle numéroté ou devis, paramétré ou numérotation du devis, le bon de commande, le bon de livraison, ainsi de suite. L'avoir, la facture, ainsi de suite. D'accord? Alors, on a 9 documents de vente. Radim, c'est l'essentiel, le plus important, on a sélectionné numérotation. D'accord? Donc, Radim, c'est le bouton ajouter. Déjà, regarde la numérotation avec le document de vente. Maintenant, donc le débit vide, vierge. D'accord? Alors, si tu dire ajouter, automatiquement, on va dire le devis de Yelk. Chauffe le document de le circuit commercial. Maintenant, quel est le devis? Il brille chez eBay, le vente, devis. Ou qui est le bon de livraison pour la marchandise, pour la cela, ou la facture pour la. D'accord, ou يقدر كاين اللي كيزيد بون دو روتور او لا بون دافوار. من بعد غادي نشرحو, تكون عندنا فرصه ونشرحو لا ديفيرونس ما بين هاد لي دو لي دو. دونك لي دو فاكتور, دونك لي فاكتور دو روتور اي فاكتور دافوار, نشوفو لا ديفيرونس ما بين هاد لي دو. داكوغ, الوغ غادي نمشيو في لو كا نورمال. يعني الدوفي هنا مثلا كدير دو تاخد هاد الدي او هادي وتدير لا نيميروطاسيون مثلا 0001. D'accord, alors l'exercice, عارف بأن ما غيفوتوش 4 د الأسفل, دونك 1 2 3 4 5, دونك غنقص 1 0. مثلا كاين اللي كيدير في العام 1000 تيدير 1000 دوفي في ليكزيرسيس كونطابل ديال العام. داكوغ, إلا كان الإمكانية أنك تجاوز أكثر من 1000 دوفي كدير 0 4 0 و 1 باش يمشي 0 2 0 3, دونك غيوصل 10 11 12 13 100 200 radio qui est sur les 0 100 200 300 1000 9000 et ainsi de suite. D'accord, alors maintenant qu'est-ce que dire la facture, qu'est-ce que dire la même chose, maintenant qu'est-ce que la facture FA 0001, c'est très simple.
D'accord. Là, l'utilisation qui m'est dit comme standard, dit la numérotation, dit Sage gestion commerciale. D'accord. Alors la même chose, nous regardons les versions de Sage, que ce soit de la version i7 ou la version qui est i5, en fait la version 15. D'accord. La ligne sont toujours 15.01. Donc, maintenant, on a rendu bon de livraison BL, d'accord, ou un 0001 par exemple, et je valide avec OK. La même chose pour les achats. Donc, on a rendu ajouter, et ainsi de suite. Donc, on a dit que tu as les ventes, donc je dis que tu as les ventes, tu as les achats. On a fait, d'accord, on a bon de commande, maintenant, qu'on a commandé aussi là, on a dit BC, ça va, ou un 0001. نعرف مثلا كان كوموندي في العام نقدر نفوت العدد ديال لي فوند كوموند 1000 10000 غادي ندير هذه مثلا ولا نقدر نفوت 9000 حيت الا درت غير بعض الاصفار هنايا حدو 1000 00 يعني 1000 الا درت غير اون فيت ماشي 1000 9000 دونك 4 ديال لي شيفر 9999 الا عندي 10000 ما نقدرش نوصلها داكوغ اذا غادي نفاليد افيك اوكي اوتوماتيكمون جو فاليد افيك اوكي دونك لا كرياسيون ديال لي فاكتور. Donc je ferme la fenêtre. Donc la création d'un devis ou là un devis, un gina, traitement de vente, ajouter, automatiquement rendre devis, mais il va dire OK. Hein? Automatiquement, vous allez remarquer un jet affiché directement. Là. Ça fait il a créé un devis. De la devis tenir à dire des RASO 002. Là, je vais dire un exemple très très simple. جينا كاين اللي عطاني واحد لا كيسيون تيقول لك واخا كنكريي دوفي جاني واحد لا كيسيون تيقول لك واخا كنكريي دوفي ولا لا فاكتور هذا غريزي ما كنقدرش ندخل لي زارتيكل بحيث تجي هنايا في اي بلاصه ماشي ضروري تكتب اي زون هنايا من هاد لي زون هاد لافير ولا ريبريزونطون ولا ريفيرونس دير غير اونتري بالكلافي دونك هنايا طلب ليا لو كليون دونك هنا درت لو كليون اللي غادي نصيفطو ليه الدوفي سي اوبليغاتوار وندير اونتري كتاكتيفا هادي D'accord, dire n'importe quel produit, Ispelia. Ok, donc, il y a un qui est là. Donc, c'est même pas la peine de valider avec OK. Il y a un créer deux villes. Il y a un nouveau devis. Automatiquement, il y a un qui est là qui est incrémental. Qui est mal incrémentation. Il s'incrémente le 2, 3, ainsi de suite. Il y a un type de contour. Il y a un type de contour. D'accord. Idem, là, il y a un hid head le devis. C'est très simple. Donc, la même chose, s'il vous plaît. Nisbel, il a voulu créer une facture. La même chose. Maintenant, on a le BL. Et moi, le dernier, on a le SOCH. Une numérotation. Là, BL 001. Créé-t-il 9 starika. BL 001. Créé-t-il bon de livraison tani BL 002. Ainsi de suite. Le compteur, t'inquiète là, t'inquiète aussi là avec le chiffre. D'accord. Alors. هذا بالنسبة لا نيميروتاسيون ستاندار داكوغ اي كان دابا كيدير هاد لا نيميروتاسيون داكوغ بيان سور يفو ايفيتي انك تخلي لا نيميروتاسيون مانيويل كاين اللي كيدير لا نيميروتاسيون مانيويل كيبدا كيسيزي هو لي نيميرو ما كيبروغراميهمش هنايا ما كيبارامتروهمش هنا وكيبدا يدخل لي نيميرو مانيويل هنا راه يقدر يكون عندك ديبليكاسيون قدر ان فيت دير او لا تنقز واحد لي شيفرين يعني ما كيكونش داكشي سانكرونيزي الوغ دو بريفيرونس انني نسانكرون بارامتري من هاد لا بارتي هادي داكوغ اذا غادي نجي نحيد لا نيميروطاسيون دوكيمون دو فونت اجوتي غادي نخوي هادو بور لو مومون داكوغ وغادي نمشيو للنيفو الثاني بالنسبه ليا النيفو الثاني هو اللي مهم في هاد لا بارتي هادي هي اللي ما غاديش تلقاوها بتيتر قليل اللي كيشرحها في اللي كيديروا لي فيديو ديجا في لي شين ديالهم ما كيشرحوش هاد لابارتي هادي على حساب انا التجربه ديالي وعلى حساب لابارتي اللي قلبت دونك ما لقيتش هاد لابارتي هادي دونك غادي نجي لفيشي وورد داكوغ سيبوزون نتايا غادي ناخذ هادي سيبوزون نتايا مثلا ناخذ لافاكتور اللي كنشي اللي كنقول على لافاكتور كيطبق على البون ديفريزون كيطبق على الدوفي انسي دو سويت سيبوزون نتا الشركه ديال كتعامل مع السيكتور بيبليك وكتعامل مع السيكتور بريفي هذه خديت انا غير امثله داكوغ اذا عاده كتبغي نتا واحد النيميروطاسيون خاصه للسيكتور بيبليك مثلا السيكتور بيبليك فوقاش ما صوبتي البون ديفريزون ولا الدوفي ولا الفاكتوره للبيبليك شي حاجه بيبليك مثلا شي مارشي بيبليك غادي تبدا غادي دير السي غيبدا بالسي 001 دونك الى عندي مارشي بيبليك كيبدا بالسي 001 و سيكتور بريفي شركات خاصه مثلا كيبدا باش ما
مثلا او لا بي مثلا ديرو بي en fait privé ainsi de suite maintenant privé ou public b maintenant donc brit هنايا مثلا il a sauvé la facture ou le bon de livraison ou le devis ou le bon de commande l'organisme واحد établissement واحد المؤسسه عامه غادي يعطيني par défaut غيعطيني b001 Oui, là, ça, la facture, ou l'album de commande, ou le devis, ou l'album de livraison, l'album, d'accord, le chérica, chassa, va la numérotation. Idan, mettez-le, j'ai le chérica l'oula, ou l'almoussesse l'oula, amma. Rafna bien, amma. Brinan, ça, vous voulez être devis. Ou la facture, ou l'album de livraison, d'accord. Rafna, donc, il s'agit. من واحد الاورغانيزم واحد المؤسسه اللي هي عامه اوتوماتيكمون غادي يبدا يعطيني هاد النمره اول مثلا فاكتور درت هي غيعطينا بي 001 داكوغ جات عاوتاني واحد مؤسسه واحد الشركه غنصابوا لها لا فاكتور توجور حيت كنقول لا فاكتور كنقول بوند ليفريزون كنقول لا فاكتور اون فيت كنقول دوفي اوتوماتيكمون غادي يعطيني بي 001 غد ليه جات عاوتاني تعاملنا مع واحد مؤسسه عامه غادي تطلع هذه بي 002 وهذه راه بقات في بي 001 داكوغ لا ميم شوز جات مثلا شركه خاصه هذه غتطلع 2 يا انسي دو سويت اذا شنو بغيت نوصل لك هنا بان كاين هذيك لا نيميروطاسيون كتقدر بها غادي تعزل كل يعني النيميروطاسيون ديرها خاصه على حساب السيكتور داكوغ الوغ هذا ليكزومبل الاول عندي واحد ليكزومبل الثاني هو ليكزومبل دونك غناخذ لي سوش كاين مثلا هادي انا درت لانستالاسيون ديال واحد الشركه تطلبوا لي هاد النوع ديال هاد النيميروطاسيون شنو هو النوع ديال النيميروطاسيون تيقول لك لا فاكتور بغيت لا فاكتور كونتون يعني لا فاكتور اون اسبيس اون كونتون تيقول لك بغيت لي فاكتور اللي متخلصوا ليا اون اسبيس تدار ليهم واحد النيميروطاسيون دونك الى عندي مثلا خمسة ديال لي كليون خلصوني اون اسبيس غادي نلقى سي 001 سي 002 سي 003 04 05 عندي خمسة الناس خمسة الشركات اللي خلصوني اون كونتون بلي سبيس نقدا عاوتاني قال لك خص مثلا ديال الفاكتورات ديال لي في اللي مخلصين بلي في خصهم يتعزلوا كيفاش غنعزلهم خصني نديستينغيو بيناتهم يعني نفرقوا بيناتهم ما بين اللي مخلصين اون كونطون واللي فيه الشيك دونك كيقول تيقول لك مثلا اللي بلي في غيبداو ب او سيبوزون بان في هذا الشهر خلصونا ثلاثه ديال الشركات بلي في داكوغ اولا بالتريتا كاين اللي كيقول تريتا لا تريت دونك هاد لي في هادي غادي يعطينا 001 002 003 حيت ثلاثه الفاكتورات الشيك مثلا خلصونا سته الناس لا ميم شوز غادي نكريو لي فاكتور بحيث نكريو لي فاكتور غيبدا ب اش 001 002 حتى 006 اذا فوقاش ما صوبت لا فاكتور كنحدد ليه هنا نوعيه ديال لا فاكتور واش غتخلصو كونطون ولا لي في ولا الشيك اوتوماتيكمون بحيث انطلاقا من النوع ديال الخلاص اللي غتخلص بها لا فاكتور كيطلع الكونتور ديالها مفهومه هاد القضيه هادي دونك غادي نشوفوا كيفاش نطبقوها في سيج جيستيون كوميرسيال وكما قلت لكم راه في كاع لي فيرسيون ديال سيج كوميرسيال كي سوا عندك لا فيرسيون اللي قديمه دونك في لا فيرسيون في 1501 ولا لا فيرسيون اي 7 دونك سي تري سامبل قبل ما تبدا لا نيميروطاسيون قبل ما تبدا سي فو فولي ليكسبلواتاسيون ديال لابليكاسيون ديالك غتمشي للبارامتر دو سوسيتي غنمشي توجور للدوكيمون دونك هاد الدوكيمون غنمشي غير النيميروطاسيون Toujours numérotation. Remchir le document de vente. Radinjir ajouter. Hna gan atte li soch. Gan atte hna fad la partie hadi. Gan goul li brina. Metelan content. Là, en fait, nakhde content. Donc, quand? En content. Ok. Zet hna. Ajouter. غندير مثلا افي اوكي اجوتي
غنجي هنا غندير لي فاكتور اللي غيخلصو بلو شيك. اوكي سي بون. دونك غادي نجي هنا غنجي الكونتون دابا. هايا كنسيليسيون الكونتون اون كونتون سي هنا هنا اون كونتون ثلاثة. دونك غادي نجي هنا كونتون غنسيليسيوني لا سوش كونتون وغندير اوفرير سيت فوا لا. غادي نبدا حيت انا خدام في كونتون دابا غنقول لي بالنسبه لي دو في ديال الكونتون غادي تبداهم بالسي اولا مثلا دي او دو في سي سي يعني كونتون 0001 ولي فاكتور دونك الى بغيتي دونك هاد دو في اتفقنا مع غيخلصنا اون كونتون هنا دو في لا فاكتور مثلا غادي ندير اف فاكتور اف ا سي كونتون 001 عاده هاد لو هاد لو هاد لا نيميروطاسيون غادي دار فري فاكتور ولكن ما يتالش الا زدتيها انت في الدو في اتفقتي مع الكليون مثلا قال لك ودير غنخلصك انا بالشيك اتفقتي معاه صافي صافي يعني الدو في اون كونتون باش تعرف شحال من الدو في شحال من الشركات بغاو يخلصوك بالسبيس شحال من الشركات غيخلصوك بالكريت وشحال من الشركات كيخلصوك بالشيك لا ميم شوز تقول لي هاد لو بي ال هذا غادي نصيفطو كونتون 0001 داكوغ اي جو فاليد افيك اوكي اذا على سوش ديال ديال كونتون غنعاود نمشي لي في غندير اوفرير نفس الشيء غادي نجي لدو في غنسميه دي او ديما كناخد هاد جوج حروف تقدر انت ما تاخذهمش شوف انت كيفاش يعني شنو هما لي كريتير اللي تبازا عليهم باش ديستينغي باش لا نيميروطاسيون ديالك باش تشوف الا شفتي في البيرو ديالك واحد دوكيمون امبريمي تعرفوا راه فاكتوره ماشي دو في وماشي بون دو ليفريزون ولا راه بون دو ليفريزون ماشي بون دو كوموند ماشي انسو دو سويت. اذا مثلا تناخذ عاده انا مع الكليون ديالي كناخذوا هاد دي او بي سي بون دو كوموند انسو دو سويت بي ال ليفري بريباراسيون ليفريزون انسو دو سويت. دونك دو في دي او دونك بيسك في لي في غادي ندير دي او او اف 0001 لا ميم شوز بالنسبه لهادي غنجي ل بي ال 000 اون فيت غنزيد ال او حيت اف 0001 دونك بالنسبه ليا بي ال بون ليفريزون او يعني اف غادي نمشي لا فاكتور لا ميم شوز اف يعني فاكتور او يعني غتخلص بلي في لي فاكتور غيتخلصوا بلي زي في وها لي نيميرو اللي غادي تعتمد عليهم غندير اوكي داكوغ وغادي نجي هنا لا ميم شوز نكون كليكيت على الشيك كنتاكد بان راه انا في الشيك هنا في لاسوس الشيك غادي نجي هنا غندير دي او نفس الشيء دي او سي دونك 0001 ولا عندك مثلا كوموند ولا شي حاجه تزيد بي سي سي دو سويت انت حر في يعني في لي كاركتير اللي كت انترودوير في هاد لابارتي هادي دونك غندير بي ال بوند ليفريزون مي اسيت فوالا اللي غيتخلصوا بالشيك دونك غادي نديفيرونسيوهم على حساب على حساب بوند كونتون دونك غادي نجي هنا ندير الشيك مثلا الشيك غادي تعقل عليه بان انت اش اي حاجه اللي فيها اش يعني راه الشيك بون شيك 001 حيت الا درنا هنا السي حيت ديجا عندنا كونتون درنا ليها السي غادي تغلط لينا دونك دو في ما نعرفوش ديال الشيك ولا ديال سميتو داكوغ واخا راه كاينه لا بوسيبيليتي غير انت حيت تامبريما وما غاديش تعرفهم دونك غادي نجي هنا دونك بي دونك اف ا اش يعني شيك 0001 دونك غنكون ساليت هاد لابارتي دونك لا ميم شوز الا بغيتي دير هذيك ديال البيبليك والبريفي تقدر تجي هنا دير ليه لا فاكتور اف ا بيبليك يعني بي مثلا بيب داكوغ يعني الا بغيتي تزيد نتايا ديال البيبليك وداك الشيء انت كتخدم مع البيبليك والبريفي دونك الا بغيتي تفرق ما بين هاد لي فاكتور وهادو غادي تجي هنايا دونك في لاسوش غادي تكري لاسوش ديال بيبليك مثلا داكوغ وغادير اوكي كيتزاد و اجوتي وغادير بريفي حيت غتجي هنايا تبدا تزيد لي سوش انت غادير هنايا زيرو بيبليك مثلا غادي دير دو او بيب دونك بيبليك 00001 دونك 001 انا ما كيعطيكش لي كاركتيرستيك دونك لا لونغور دونك غندير دي او يعني دو في بيبليك 001 صافي تمشي لا ليفريزون سي دو سويت نفس الطريقه اللي دونا عليها دابا في هاد لي فاكتور هادو دونك غنحيد هذا هاد لا سوش بيبليك ونخليو هادي باش ما تبيرتيرباوش داكوغ دونك اوكي
je valide avec OK. تنكون قديت السورس ديالي في لو نيفو رقم 2. الا جي دابا بديت لي فاكتور ديالي اوتوماتيكمون لي دوكيومون غناخذ ان دوفي. هاد لو كليون هذا قال لك اودي راه غادي تفاهمنا معاه غنصيفطوه الدوفي وراه غيخلصنا بليفي. ديجا اتفقنا معاه بان الا داس لوبيراسيون حيت الدوفي كما كتعرفوا غير الاتمنه سي با ان انغاجمون كما شرحت في لي فيديو اللي دازو. دونك هو غير سي تان سي با ان انغاجمون غير الدوفي حيت كتسمع الدوفي بالنسبه اللي ما عرفوش هي واحد وثيقه تجاريه كنعتو من خلالها للكليان لارتيكل البرودوي اللي السلعه اللي غنبيعو ليه وشنو هما الا اقتضى الحال مثلا لي كاركتيرستيك تكنيك شنو هما بحال بغيتي تبيع التليفون مثلا شنو هي لا رام شحال فيه شحال فيها في ليكرون اللون ديالو لي كاركتيرستيك الخصائص ديال هذاك المنتوج والكونتيتي والثمن ديالو كي سوسو بلا ضريبه بلور تاكس ولا قبل الخصم ديال لور تاكس ولا من بعد لور تاكس. دونك غادي نبدا بالدوفي بحيث يدير اوكي اوتوماتيكمون لاحظوا هنا كيتزاد اوكي هنايا السيد غيخلصنا اون ايفي لاحظ عطا ايفي هنا ولكن الا كان بغى يخلصنا اون كونتون لاحظ كيتبدل هنا. دونك مثلا هذا خلصنا اون كونتون غيخلصنا اون كونتون قال لك اودي انا راه نخلصكم غير بلي سبيس نجي هنايا دونك غادي نختار ان كليون ان بورتكيل كليون داكوغ غادي نجي هنا غادي ندير ان برودوي نامبورت غرافور مثلا هادو سي جوست دي زيكزومبل دونك لو ف دونك ديالي هادي دونك غادي نجي هنا هاد دوفي اون كونتون اوكي. دونك الى زيد درت اجوتي واحد اخر واحد الشركه اخرى عيطات لينا بغات الدوفي لاحظ الى درت ليه الا كان غيخلصونا حتى هما اون سبيس درت كونتون كطلع هادي لجوج ولكن حيت مازال ما درناش هادي غيخلصونا لي في باقا في واحد داكوغ هنا لا مشي غادي نجي هنا نختار ان كليون اونتري غادي نجي نختار جو سي با برودوي نامبورت كي برودوي ماتي دونك هنايا ها هو هذا غيخلص بلو في اذا ها هي الدار لو تخوازيام كليون غيخلصنا اتفقنا معاه قال لك اودي سيفطوا لي الدوفي ولكن راه غنخلصكم اون كونتون دونك غندير كونتون ها هي تزات 002 نفس الشيء غادي نختار ان كليون نامبورت سي جوست دي زيكزومبل غنختار كيدون غادي نجي ندير فاليدي اوكي ولكن مازال حتى واحد ما اتفقنا معاه باش يخلصنا بالشيك عاد جا واحد قال لك الشيك لاحظ اذا يلا 001 داكوغ اذا هاد لي كونتور كيطلعوا على حساب النوعيه فهمتي ديال النوعيه ديال لو نيميرو دو دوكيومون او لا على حساب لو تيب ديال واش غيتخلص بالشيك ولا سبيس انسيسيو داكشي اللي قلت لكم على هاد لي تروا تيب راه كتقدروا نتوما ديروا تابليكيو في اي حاجه اللي انت كتشوفها تقدر تبغي ديستينغي ما بين نفس الدوكيومون ولكن تفرق ما بيناتهم مثلا كما قلت لكم في ليكزومبل عندي الحاله ديال كنتعامل مع شركات خاصه وكنتعامل مع مؤسسات ديال الدوله بغيت مؤسسات ديال الدوله النيميروطاسيون ديالهم ديال الدوفي ولا البون دو ليفريزون ولا الفاكتورات ولا البون دو روتور يكون ابار بوحدو غيطلع مثلا يبدا بواحد مثلا بواحد يبدا بواحد لاسوش وميم عاد يزيد النيميرو وديال البريفي لا ميم شوز انسي دو سويت ليترونجي مثلا واش تنتعامل مع شركات مغربيه او لا ساجي لامبور ليكسبور انسي دو سويت دونك هنايا راه تقدر ديستينغي بهاد لا ميثود هادي داكوغ. اذا هذا بالنسبه كما قلنا الكور ديال اليوم نتمنى تكونوا فهمتوا والى الحصه المقبله ان شاء الله. السلام عليكم ورحمه الله وبركاته.